سلام كما يتخونوا فتواتن كبراتن تخطاتلتي تقراي برودكاست سيرفيس ساعات تلالو حدشنا قدستن حابريتاتات انهو لايك شير سبسكرايب كومنتن غيركم سلتكتاتلنا ازينا نمسجن ارستاتهم كنقدم نكودا استاد اسرا معلتا سرفو زمن سلطان جنرال تادس ورده تنويحو تباحلو جنرال يوحنس ولد جورجس بمن اسيزم رحلوتي حزيد لي زبل زغربوت طلب تلعيلو ابز حجي زلنا يا درجه ፖለቲካና ተዘሪገሉ ፖለቲካና ብሽግር አትሎ በረሓትና በቁጥዑ ክመርሕና ይካአሉ ሕብሪ ትግራዋይ ተዘሪገሉ ኣብዚ ሕጂ ግዜ ትግራይ ለውጥ የለይ ኣብዚ ሕጂ ግዜ ዘመን እሰይ ለውጥ የለይ እዚ ለውጥ እዚ زي تبرزه زي تفلاليو تنتنت بوليتيكا إثيوبيان إيرتران كي واقع أبزت أنقلو زلو وقتي صعرتات لزب يقصل على وانا دايركتور ودبت أن علم دكتور تيدروس أدحانم سمم مع السلام نخي عوتو كان انقفات ناي مرحتي عن النت مخانو بقاحي قليزو كان معراب تقراي تسفا زهب زينا تقاليحو أبا قربت هاجر حدا جنرال بدرون تقتلو تبحلو نس إسرائيل كوينو أنصار إيران متقع تسخفتها بريزيدنت أمريكا دونالد ترامب أمو داتا حجزوني زبل صاوعي تقريبو زبلون الساعة تلالو حدش سنة قدسن حابريتاتات يوم نابزر زراتون وانا دايركتور ودبت أن علم دكتور تيدروس أدحانم سمع سلام كي عوتو كاند عنقفات ناي مرحتي عن النت مخانو بقاهي قليزو دكتور تيدروس أبزها بحبريتا نحدث تفلي قجت بسمو كانت زي صرحة بحد وغن عبعدو تقراي زلو وطري بخال وغن دما أمريكان إسرائيل قبل إيران زخفت ووجي كال أيسو منو أبزح زلون بسون كدما نهر واقع ندادن حسرت حيلن على ما بزلنا وصلو زلو أوانيو أبغز إكس زم حلالة فمال أختي زرب سلام زفشل زلو أتم قدات أزيوم كبد سلزخون زي كوناس بسنكيس تغانن عن النت مرحت يكبل ترير نقفيتا سنزير زلو أب غوربيت هاجر حدا جنرال بدرون تقتلو تباحلو ناي RSF جنرال بدرون تقتلو كاب غرواب هاجرات لوجيستيكس زت حبابر زنبر يستبحلا ميجر جنرال باهر جولي بمتقعت درون تقتيل الله سراوي السودان بزوسدو متقعتي درون لعلي 9 وتهدراو تشكركرت كم زقصلون افليت اللهم كاب ኢትዮጵያን ካልኦት ሃገራትን RSF ዕጥቅ ብምምላስ ዝፍለጥ ይስተብሃለ ጀነራል ከም ዝሞተ ጸብጻብ ሱዳን ትሪቡን አመልክተሎ ስራዊ ሱዳን ብዝወሰዶ መጥቃዕቲ ድሮን 9 ወተሃደራዊ ተሽከርከርቲ ዘቃጸለሉ ምዃኑውን ኣብ ጸብጻብ ተመልክቱ ዘሎ ኣብ ዳርፉር ዝተፈጸመ ዝመጥቃዕቲ ስራዊ ሱዳን ዶባቱ ሕስን ምግባር ዝጀመሮ መጠነ ሰፊሕ ስርሒት ኣካሉ ምዃኑ ጸብጻብ ሚድያታት ሱዳን ዘመልክት كاب معراب تقراي تسفا زهب زينا يقال حلو دهيوم طفيهم زنبرو دك معراب تقراي بخفال دهيوم ترخيبو تبهيلو ازي تسفو زينا عري خط على قدات فتح كرخبون أجدا سلزخنا كل سب كسمعون صعرتها قبرولون صاوعيت قريبلو أبو حمراء مهرات تبهيلهم تفليهم تأثيرهم زنبرو بركز بلو سرحتنيات منقس زركبوم سبات كساب حزي أبي كم تأثرو دهيوم طفي صنحو خينو ምናልባት ተቀቲሎም ዶ ይኾኑ ዝብል ጥርጣሬውን ከም ዝነበረ እዩ ተገሊጹ ዘሎ በአጋጣሚ ግን ካብቶም ግዳያ ዝኾኑ ሓደ መምህር ምስኣቶም ተኣሲሩ ነይሩ ኣምሊጡ ሱዳን ድሕሪ ምእታው ነዚ ትሱ ዜና ኣበሲሩሎም ንሱ ኣብ ዝሃብ ሓበሬታ እቶም ወገናት ኣብ ባህር ዳር ተኣሲሮም ነይሮም ኣብ ዝሓለፈ ሓምለ ግን ፋኖ ምስ ተጸግዐ ካብቲ ዝነበሩ ቤት ማእሰር ተውፅኦም ናብ ናይ ምክልኻል ኢትዮጵያ መሰልጠን መካናይዝድ በርታ ከርቸለ ኣብ ዝበሃል ቤት ማእሰርቲ ኣሲሮሞም ከም ዘለዉ ሓቢሩሎም እቲ ግዳይ ዝኾነ ወገን ድምፂ ክትኮንዎም ብሽም ስድራ ግዳያት ክገልጽ ክጽውዕ ፈቱ ንእትገብሩልና ብትሕባሩን ኣቐዲመ ኣመስገን ዝብል ጻውዒ ዘቕረበ ኮይኑ እዞም ወገናት ብህይወት ክተርፉ ርብርብ ዘድልየሉ ወቕቲ ብምዃኑ ኩሉ ትግራዋይ እዞም ወገናት ብህይወት ክወፁ በብዘለዎ ጻዕርታት ክገብር ከም ዝግባእ እውን ጻውዒት እናቐረበ እዩ ንኹሎም ግዳያት መዋጽኦ ክረኽቡ ንምነየሎም مس إسرائيل كوينو أنصار إيران متقعد زخفة بريزيدنت أمريكا دونالد ترامب أمو داتا حجزو نزبل صاوعي تقريبو ترامب دحرت عوق متقعد إيران عباي بريطانيان كالوت هاجراتن نمس أو هرمز نمحلاو مراقبا كسدا صاوعي تقريبو لهم أما خلاي مبراق أمانغو إسرائيل أمريكان إيران زلو كينات ناقددا أبز مسؤولو زلو أوان أبسعود عرب أبز ركب معسكر سراويت أمريكا بستتوكوسا ميسائلات إيران حموش تنفر تسعنت نداد حيل أير أمريكا عنينين تمتقعد إيران أب قرب أوان أبلع الأمريكا بزهابتو متنققتها مسرز تفتصم خينو تنفرتي أبتو معسكر نداد النامل أكلوا بستفتصم لن متقعد ملوء بملوء كابت أموز أكم زخون أيو سبت أبعد زملكتو زلوم
ዝነፈርቲ ጽዕነት ነዳዲ ኣሜሪካ ብትዞባት ተካይዶ ምንቅስቓስ ኣየር ኣዝየን ወሰንቲ ዝኾናን ነፈርቲ ውግእ ነዊሕ ርሕቐት ንኽበራ ዝሕግዛ ብምዃንን እቲ ዝበፅሐ ጉድኣት ዝለዓለ ምዃኑ እዩ ዝግለጽ ዘሎ። ኣሜሪካ ብወገና ኣብ ልዕሊ ኢራን እተካይዶ ወተሃደራዊ ስርሒት ንምሕያል ቁጥሪ ዘለዎም ተወሰኽቲ ነፈርቲ ናብ ማእኸላይ ምብራቕ እናገዓዘት ምዃና ተፈሊጡ ኣሎ። እዚ ጉምቲ እዚ ኣብ ዞባ ዘሎ ወተሃደራዊ ወጥሪ ናብ ዝለዓለ ደረጃ ዘሰጋግሮ ዘሎ ኮይኑ ሰራዊት ኣሜሪካ ኣብ ልዕሊ ወተሃደራዊ ዒላማታት ኢራን ሓያል ድብዳብ ኣየር ንምፍጻም ይዳሎ ከም ዘሎ እዩ ዲፕሎማስኛታት ምንጭታት ዝገልጹ ዘለዉ። ኣሜሪካ ኣብ ልዕሊ ነፈርቲ ጥራሕ ዘይኮነስ ኣብ ልዕሊ መራኸቢ እውን መጥቃዕቲ ከም ዝገጠማ ዝግለጽ ኮይኑ ንሳ ግን ብኢራን ዝተፈጸመ ይኮነን እናበለት ክትክሕድ ጸኒሓ እያ። ኣብዚ ቅንያት ሓንቲ ካብተን ብዙሓት ነፈርቲ ኩናት እትጽዕን ዓርሞሸሽ መርከብ USS ጀራልድ ፎርድ ባርዕ ከም ዝተረኣያ ክግለጽ ጸኒሑ እዩ። እዛ መርኣያ ሓይሊ ኣሜሪካ ካብ ዝኾና መራኸቢ ሓይሊ ባሕሪ ዝኾነት ተንቀሳቓሲት ማዕርፎ ነፈርቲ ኣብቲ ምስ ቴሄራን ዝካየድ ዘሎ ኩናት ተጸሚዳ እያ ዝርከብ። ኣብ ዝሓለፈ 2 መዓልትታት ግን ኣብ ውሽጣ ባርዕ ሓዊ ከም ዝተረኣየ እዩ ዝተፈላለዩ ማዕከናት ዜና ዝጽብጽቡ ዘለዉ። ኣብቲ ዞባ ዝዓስከረ ማእኸላይ እዚ ሰራዊት ኣሜሪካ ከም ዝበሎ ግን እቲ ባርዕ ብተጸባኢ ወገን ዝተፈጥረ ይኮነን ክብል እዩ ክሒድ ዘሎ። ኣብ ትሕቲ ማእኸላይ እዚ ዝጥርነፍ መበል 50 ጭፍራ ሓይልታት ባሕሪ ኣብ ዘውፅኦ መግለጺ ብ12 መጋቢት ተቆጻጽራ ኣውሮፓ USS ጀራልድ ፎርድ ካብ ናይ ሕጽቦ ቦታ ዝተበገሰ ባርዕ ሓዊ ኣጋጢምዋ ነይሩ። ጠንቂ ናይቲ ሓዊ ምስ ውግእ ዝተተሓሓዘ ኣይኮነን ኣብ ቁፅፅር ኣትዩ እዩ ክብል እዩ ኣመኽንዩ ዘሎ። መዘና ናይ ጀራልድ ፎርድ ዝኾነት USS ኣብርሃም ሊንከን እውን ናብ ዞባ ብምውፋር ኣብ ስርሒት ዘየዳግም ቁጥዐ ትሳተፍ ምህላዋ ዝፍለጥ እዩ። ብተመሳሳሊ መገዲ ኣብ ኢራቅ ዝተሓመሸሸት ነዳዲ ትጽዕን ወተሃደራዊት ነፋሪት ሓይሊ ኣሜሪካ ዝነበሩ ኣባላታ ብምልኦም ከም ዝተቐትሉ ሰራዊት ኣሜሪካ ፍሊጡ እዩ። እታ ነፋሪት ኣብቲ ምስ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት እናተሳተፈት እንከለያ ኣብ ምብራቃዊ ኢራቅ ወዲቓ ብተጸባኢ ወገን ወይ ብግጭት ከም ዘይተሓመሸሸት ዝገለጸ እቲ እዝ ኣብቲ ፍጻመ ዝተሳተፈት ካልእ ነፋሪት ብሰላም ክትዓልብ ከም ዝኽኣለት እውን ሓቢሩ ኣሎ። እታ KC 135 ዝተባሃለት ዓባይ ነፋሪት ንኻልኦት ነፈርቲ ውግእ ኣብ ሰማይ ከለዋ ነዳዲ ብምቕባል ነዊሕ ሰዓታት ኣብ ሰማያት ክጸንሓ እትኽእል እያ። እንተኾነ ዛጊድ ብዘይተነጸረ ኩነታት ክትወድቕ ተገዲዳ ኣላ። ኣሜሪካ ግን ብተጸባኢ ወገን ኣይተወቕዐትን ክትብል እያ ክሒዳ ዘላ። እዚ ጽዑቕ መጥቃዕቲ ኣብ ዝቕጽለሉ ዘሎ እዋን ሓይልታት ኢራን ነበርቲ ናብ ዒላማ ኣሜሪካ ካብ ዝቐርቡ ከባብታት ክወፁ ኣተሓሳሲቦም ኣለዉ። ሰራዊት ኢራን መሬት ናይ ምክልኻልን ኣብ ማእከላይ ምብራቕን ረብሓታት ኣሜሪካ ዒላማ ናይ ምግባርን መሰሉ ዝተሓለወ እዩ ክብላ መንግስታዊ ማዕከናት ዜና ኢራን ሓቢረን ኣለዋ። ወሃቢ ሓይልታት ኢራን ኮሎኔል ኢብራሂም ዙልፋቃሪ ኢራን ኣብ ኢማራት ኣብ ዝርከቡ ሚሳይላት ኣሜሪካ ዝኣተውሎም ወደባት ከምኡውን መሕብኢ ወተሃደራት ኣሜሪካ ዒላማ ናይ ምግባር ሕጋዊ መሰል ከም ዘለዋ እዩ ተዛሪቡ ዘሎ። ኣብ ኢማራት ዓረብ ኣብ ዝርከባ ከተማታት ዝነብሩ እስላም ምእንቲ ከይጉድኡ እውን ጻውዒት ተቕሪቡሎም። ብኻልእ ገጽ ኣገዳሲ ወደብ ኢማራት ዓረብ ዒላማ ኮይኑ ተባሂሉ ኣሎ። እታ ጠንቃማት መራሕቲ ዘለዋ ብናይ ቁማር መኽሰብን ካልኦት ሃገራት ሰዶ ዝነበረት ዓውደ ኩናት ናብ ቤት ኣትዩ እቶም ዝሰረቕዎ ሚልዮናት ናይ መሕብኢ ቲግሮታት ረኺቦም ዝነበሩ ወጻእተኛታት ናይ ዝምታ ትካላትን ዳርጋ ብምልኦም ሃዲሞም ስለ ዘለዉ ኣብ ክልተ ረፍዲ ናብ ምድረ ፍርሒ ተቐይራላ ክብል እዩ ሓደ ጸብጻብ ኣመልኪቱ ዘሎ። ኢማራት ናይ ተኽላ ቆርበ ዝተኸደነት ውኻርያ ምዃና ዝፈልጡ ኢራናውያን ቅድሚ ሕጂ ዘሕጎለቶም ስለ ዘይወሓደ በቃ ክወቕጥዋ ወሲኖም ኣለዉ። ኣብቲ ከባቢ ዘለኹም ሲቪላት ርሓቆ ክብል እውን ናይ መጠንቀቕታ ኣመሓላሊፎም ኣለዉ ክብል ገሊጹ ኣሎ። ብሰብ ኣልቦ ነፈርቲ ዒላማ ዝተገብረ ወደብ ፋይጁራ ናይ ሕቡራት ኢማራት ዓረብ ኣዝዩ ትርጉም ዘለዎ ቦታን ሓደ ካብቶም ዝዓበዩ መኽዘናት ነዳዲ ማእኸላይ ምብራቕን እዩ። እዚ መራኸቢ ነዳዲ ዝመልኣሉ ቁልፎ ቦታ እውን እዩ። ፋይጁራ ኣብ ወሽመጥ ዓረብ ዘይኮነስ ኣብ ወሽመጥ ኦማን ስለ ዝርከብ መራኸቢ ኣብ መጽዋዕ ሆርሙዝ ምጓዓዝ ኣየድልየንን እዩ ነይሩ። ሆርሙዝ እዚ ኩናት ቅድሚ 2 ሰሙን ካብ ዝጅመረ ትሒዙ ብግብሪ ንመጓዓዝያ ባሕሪ ተዓጽዩ ኣሎ። ሎሚ ብኢንተርኔት ዝተዘርግሐ ተንቀሳቓሲ ስእሊ ከም ዘመልከቶም ኣብ ምብራቃዊ ገማግም ባሕሪ ኢማራት ዓረብ መላእ መኽዘን ትኪ ክዓብልኽ እዩ ተራእዩ ዘሎ። እዚ ዝኸውን ዘሎ ኮር ሓለዋ ሰውራ ኢራን ወደባትን መራኸብን ወተሃደራዊ ቦታታትን ሓዊሱ ረብሓታት ኣሜሪካ ኣብ ኢማራት ዓረብ ብመንጽርቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢንዱስትሪ ነዳዲ ቴሄራንን ሰፊሕ ቁጠባብን ኣዝዩ ወሳኒ ደሴት ካርግ ትፍጽሞ ዘላ መጥቃዕቲ ሕጋዊ ዒላማ ከም ዝኾነ ኣብ ዝገለጸሉ እዋን እዩ ኢማራት ዓረብ እውን ወደባ ዒላማ ኮይኑ ዘሎ። እቲ ኩናት ኣብ ኳታር እውን ዝቐጸለ ኮይኑ ነበርቲ ዶሓ ካብታ ከተማ ይወፁ ከም ዘለዉ እዩ ተሓቢሩ ዘሎ። ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ዓዲ
ኳታር ካብ ብርክት ዝበላ ከባብታት ንጥንቃቐ ብዝብል ነበርቲ የውፅእ ከም ዘሎ ኣፍሊጡሎም መሰረት ክሳብ ሕጂ ዘሎ ሓበሬታ ዓቐንቲ ስጋኣት እኳ እንተዘይተፈለጠ ኢራን ኣብ መጀመርታት ሰሙን ኢኮኖምያዊ ረብሓ ኣሜሪካ ዝእንግዳ ሃገራት ዕላማ ከም ዝኾና ድሕሪ ምግላጻ ቀጢን ናይ ምክልኻል ስጉምቲ ትወስድ ዘላ እያ ትመስል ነበርቲ ማእኸላይ ከተማ ዶሃ ካብ ከባቢ ሙሓሪብ ብህፁፅ ክወፁ ከም ዘለዎም ዝሕብር ናይ ስልኪ መልእኽቲ በፂሕዎም ኣለዉ እቲ ከባቢ ቤት ፅሕፈት ጉግልን ኤክስፕረስን ዝርከበሉ ምዃኑ ተፈሊጡ ኣሎ ኣካላት ፀጥታብቲ ከባቢ ቤት ፅሕፈት ማይክሮሶፍት ከም ዝዋፈሩ ተሓቢሩሎም ማዕከን ዜና ሮይተርስ ብወገኑ ሰመዝቲ ሃገር ነበርቲ 6 ቁፅርታት ዩኒቨርሲቲ ኣሜሪካ ካብ ዝርከብሎም ከባብታት ንገሊኡ ሸነኽ ገዲፎም ክወፁ ከም ዝገበሩ ጸብፂብሎም ብኻልእ ወገን ኣብ ማእኸላይ ምብራቕ ዝርከቡ ኤምባሲታት ኣሜሪካ ሕጂ እውን ኣብ ስጋኣት ይርከቡ ኣብ በቕዳድ ዝርከብ ኤምባሲ ኣሜሪካ መጥቃዕቲ ከም ዝበፅሖ ተፈሊጡ ኣሎ ሚኒስትሪ ጉዳይ ወፃኢ ኣሜሪካ ድማ ኣድላይ ዘይኮኑ ሰራሕተኛታት መንግስቲ ካብ ኦማን ክወፁ ይገብር ኣሎ ከቢድ መጥቃዕቲ ዝገጥማ ዘሎ ኢማራት ዓረብ ወገና ሰራዊት ምክልኻል እታ ሃገር ናብ ግዛኣታ ተወንጭፉ ሚሳይላት ከምክን ከሎ ዘርእዩ ምስልታት ዝሰኣሉ ክትኣስር ተገዲዳላ ፖሊስ ኣውዳዊ 45 ዜጋታት ዝተፈላለዩ ሃገራት ኣብቲ ሃገር መጥቃዕቲ ክፍጸም ከሎ ዘርእዩ ተንቀሳቐስ ምስልታት ብምስኣልን ናይ ሓሶት ሓበሬታ ብምዝርጋሕን ኣብ ቀይዲ ከም ዘእተወ ገሊጹ ኣሎ ብሓጺሩ ኩናት ምስ ኢራን ከመጀማምሩ ኣይኮነን ዘሎ ካብ ዝወሓደ ናብ ዝኸፍአ ዘምርሕ ዘሎ ይመስል ኣብ መወዳእታ ንኽውዳእ ኣስታት 20 መዓልታት ዝተረፈ ስልጣን ጀነራል ታደሰ ወረደ ተናዊሑ ተባሂሉ ጀነራል ዮሃንስ ወልደ ጊዮርጊስ መንእሰይ ዝመርሖ ለውጢ ይምጻእ ዝብል ዘቕረቦ ጠለብ እውን ተላዒሉ ኣሎ ተንተንቲ ፖለቲካ ኢትዮጵያን ኤርትራን ከይዋጋእ ዘንጠቖም ክቕሉ ዘሎ ወቕቲ ጻዕርታት ልዝብ ክልቲአን ሃገራት ይቕጽል ከም ዘለውን ይንገር ኣሎ ኩናት ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ተተወሊዑ ካብ 10 ክሳብ 15 ዝኾነ ሃገራት ዝሳትፍ ዝሰፍሐ ጎንፂ ኩላዕ ከም ዝኽእል ኣብ ዩኒቨርሲቲ ኮሌጅ ኒው ኦስሎ ፕሮፌሰር መጽናዕቲ ሰላምን ግጭትን ኬትል ትሮንቮል ንትካል ዜና ኣናለዶ ገሊጹ ኣሎ ከምዚ ዓይነት ሓደገኛ ኩናት ህሩግ ኢሎም ከኣቱ ዘይደልዩ ኣብይን ኢሳያስን ድማ በብገጾም ዝተፈላለዩ ስጉምታት ይወስዱ እዮም ዘለዉ ብወገን ኣብይ ኣሕመድ ኣጀንዳ ዓሰብ ንምዕወት ናይ ዝዓመት መረፃ ብዘኽእሎ መገዲ ሰፊሕ ናይ ፕሮፓጋንዳ ሽፋን ዝህቦ ዘሎ ኮይኑ ኢሳያስ ኣፈወርቂ ብወገኑ ጽምዶ ከም ውክልናዊ ኩናት ብምጥቃም ኣብ ልዕሊ ኣብይ ኣሕመድ ከቢድ ጸቕጥን ጭንቀትን ኣብ ምፍጣር ተጸሚዱ ይዝርከብ ኣብ መንጎ ክልቲኦም ኩናት እንተተወሊዑ ዝሰፍሐ ጎንፂ ክውላዕ ከም ዝኽእል ኣብ ግምት ዘእተው ዝመስሉ እዞም ክልተ መለኽቲ ካብዚ ዝዘለለ ቀጥታዊ ኩናት ንዘይምእታው ሰፊሕ ምክልኻል ይገብሩ ከም ዘለዉ እውን ይግለጽ ኣሎ ብወገን ኤርትራ ንውሳነ ኮሚሽን ዶብ ከም ቀንዲ መቃለሲ ነጥቢ ተታሒዙ ናብ ብረታዊ ግጭት ንዘይምእታው ሰፊሕ ጻዕርታት እናተገብረ ኣብይ ናብቲ ምስፋኖን ኦነግን ዝገብሮ ዘሎ ውግእ ትግራይ እውን ክትሕወሰን ኩናት ካብ ትግራይ ኣምሓራን ኦሮምያን ተሓፂሩ ናብ ኤርትራ ከይሰገረ ክተርፍ ከቢድ ርብርብ ዝግበር ዘሎ ኮይኑ ብስም ጽምዶ ካብ ኤርትራ ናብ ትግራይ ዝግበር ዝኾነ ይኹን ግሉጽ ወተሃደራዊ ሓገዝ ንሃገርነት ኤርትራ ብሕቶ ስለ ዘውድቕ ሰራዊት ኤርትራን ትግራይን ኣብ ትግራይ አንጻር ኣብይ ዝወግእሉ ዕድል ኣብ ምትራፍ ኤርትራ ተጸሚዳ ኣላ ኣብ ክንድኡ ሰራዊት ትግራይ ምስፋኖን ኦነግን ኮይኑ ንምምሕዳር ኣብይ ከኣሊ ናይ ውክልና ኩናት ክካየድ ውጥን ከም ዘሎ እዩ ዝወፁ ዘለዎ ሓበሬታታት ዘመልክቱ ነዚ ዝተመልከተ ዝመስል ኣብይ ኣሕመድ ብወገኑ ምስ ኤርትራ ናብ ወተሃደራዊ ግጭት ንዘይምእታው ሓዱሽ ምንቅስቓስ ከም ዝጀመረ እዩ ሓዱሽ ዝወፅእ ሓበሬታት ተዘርጊሑ ዘሎ ኣብ መንጎ ኣዲስ ኣበባን ኣስመራን ዘሎ ወጥሪ ኣብ 3 ክፍለ ዓለማት ዝርከባ ካብ 10 ክሳብ 15 ዝኾነ ሃገራት ዝሳተፍ ሰፍሐ ጎንፂ ክውላዕ ከም ዝኽእል እዩ እቲ ኣብ ዩኒቨርሲቲ ኮሌጅ ኒው ኦስሎ ፕሮፌሰር መጽናዕትን ሰላምን ግጭት ኬትል ትሮንቨል ዝገልጽ ኤርትራ ድሕሪ ምስ ኢትዮጵያ ዝነበራ ናይ 30 ዓመት ኩናት ድሕርቲ ቅድሚ 30 ዓመታት ዝተኻየደ ሪፈረንደም ሉዓላውነታ ዝኣወጀት እኳ እንተኾነት ሕዚ ዘሎ መሪሕነት ኢትዮጵያ ግን ብጌጋ እያ ተነፂላ እምበር ኣካል ኢትዮጵያ ዝነበረት ዓዲ እያ ክብል እዩ ዝምጉዝ ዘሎ ሰበስልጣን ኤርትራ ድማ ብኣክቲቪስታት ጽምዶ ዝብል ኣጀንዳ እናጎሳጎሱ ብወግዕ ግን ኤርትራ ብሪፈረንደም ኣቢላ ሉዓላውነታ ዝኣወጀት ከም ዝኾነት እቲ ባዕሎም ብተደጋጋሚ ዘፍረስዎ ውዕል ኣልጀርስን ብኦቢሉ ዝተወሰነ ብይን ኮሚሽን ዶብን ቀይሕ መስመሮም ከም ዝኾነ ነዚ መስመሮም ሰጊሮም ምስ ትግራይ ወተሃደራዊ ምትሕጋዝ ብምግባር ኣብ ኢትዮጵያ ናይ ስርዓት ለውጢ ንምግባር እንተፈቲኖም ሉዓላውነት ኤርትራ ብሓደጋ ዘውድቕ ብምዃኑ ኣብ ዝቐረባ እዋን ናብ ከምዚ ዓይነት ጉዳይ ኣይንዕደምን ዝብል መግለፂ ኣውፂኦም ምንባሮም ኣይርስዕን ኣብይ ኣሕመድ ንዘልዕሎ ዘሎ ሕቶ ወደባት ብዝምልከት እውን እትን ወደባት ዓሰብን ምጽዋዕን ብሓባር ናይ ምጥቃም ዝብል ዝነበረ ስምምዕ ተጠቃምነት ወደብ ብሰንኪቲ ካብ 1990 ክሳብ 93 ዝቐጸለ ዶማዊ ኩናት ኢትዮጵያን ኤርትራን ፈሪሱ እዮም ኢሎም ዝምጉቱ ዘለዎም ክልተን ሃገራት ብ2018 ኣቆጻጽራ ፈረንጂ ወይ ብ2010 ኣቆጻጽራ ገዝ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ውሳነ ኮሚሽን ዶብ ስምምዕ ኣልጀርስ ተቐባልነት ዝረኸበ ውሳኔ
ክግዛእ ክሰርሕ ኣለዎ ዝብል መጓዝ ዘቕርቡ ዘለዉ መራሕቲ ኤርትራ ኣብዚ ናይ 2018 ኣቆጻጽራ ፈረንጂ ስምምዕ ናይ ኖቤል ሽልማት ሰላም ንኽረክብ ሓጊዝዎ እዩ ዝብል መርገፂ እውን ብምሓዝ ኣብይ ናብ ኤርትራ እንተዘይደፊኡ ንሳቶም ነቲ ናይ ኤርትራ ናጽነት መስመር ከም ዘይጥሕሱ ብምግላጽ ብስምጽምዶ ዝመጽእ ኩናት ብቐጥታ ንኤርትራ ዕላማ ዘይገብር እንትሕር ኮይኑ ህወሓት ምስ ኣብ ኢትዮጵያ ዘለዎ ካልኦት ሓይልታት ክዋጽኦ ድሌት ከም ዘለዎም መርገፂኦም ብተደጋጋሚ ኣነጺሮም እዮም። ብወገን ኣብይ ግን ድሕርቲ ኣንጻር ትግራይ ዝተኻየደ ኩናት ትግራይ እቲ ወጥሪ ክጋየደድ ብምግባር ክሳ መረፃ ከቐጽሎ ዝሃቀነ እዩ ዝመስል። ብፍላይ ኢትዮጵያን ወደብ ዓሰብ ሓዊሱ ናብ ባሕሪ ኣፍ ደገ ንምርካብ ዘለዋ ድሌት ከም ብሓዱሽ ብምልዓላ እቲ ኩነታት ተጋዲዱ እዩ ዘሎ። ምናልባት ኣብይ ወታደራዊ ኣማራጺ ምስ ኤርትራ ከይጥቀም ስጋት ዝሓደሮ ዝመስል ተንታኒ ፖለቲካ ፕሮፌሰር ኬቴል ትነርቨን ባር ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝለዓል ሓዱሽ ኩናት ዓለም ኣፍሪካ ተባሂሉ ዝጽዋዕ ካልኣይ ኩናት ኮንጎ ዝመሳሰል ክኸውን ከም ዝኽእል እዩ ኣጠንቂቑ ዘሎ። ዝምድና ክልቲአን ሃገራት ድሕሪ ስምምዕ ፕሪቶርያ ክበላሸው ከም ዝጀመረን ሕጂ ዘሎ ወጥሪ ድማ ካብ እቲ 1990 ዝነበረ ኩናት ነጀው ዝለዓለ ደረጃ ከም ዝበጽሐን እዩ ገሊጹ ዘሎ። ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ኩናት ትግራይ ንሕወሓት ምጥፋእ ዝብል ዕላምኡ ስለ ዘይዕወተ ዝተፈጠረ ሓዱሽ ጽምዶ ምስሓብ ኣብ መንጎ ኣስመራን ኣዲስ ኣበባን ምትፍናን ነጊሱ ከም ዘሎ እዩ እቲ ፕሮፌሰር ገሊጹ ዘሎ። ብወገን ኢትዮጵያ ኣስመራ ሰራዊታ መሬተይ ኣስፊራ ንመንግስተይ ክተፍርስ ትስርሐላ ከምኡውን ንዕጡቃት ፋኖ ትድግፈላ ዝብሉ ክስታት ተቐርብ ዝብል እቲ ተንታኒ ኢትዮጵያ ብዛዕባ ዋንነት ቀይሕ ባሕሪ ክትዛረብ ምጅማራ ድማ ነቲ ኩነታት ዘጋድዎ ኮይኑ ኣብ ዝቐረባ ግዜ ኣብ መንጎ ኤርትራን ፖለቲካዊ መሪሕነት ትግራይን ዝፍጠር ዘሎ ምቅራብ ንኣዲስ ኣበባ ኣሻቂልዋ ከም ዘሎ እዩ ዝገልጽ። ኢትዮጵያ ትዕግስትና ይጽንቀቃሎ ዝብል መጠንቀቕታ ዝሓዘ ደብዳቤ ናብ ሕቡራት ሃገራት ኣብ ዝቐረበ እዋን ዝለኣኸተሉ እውን በዚ ምኽንያት ምዃኑ ኣቐሚጡሎ። እቲ ክኢላ ከም ዝጠንቀቆ ስጋኣት ሓዱሽ ኩናት እንተተላዒሉ ንዞባ ቀርኒ ኣፍሪካን ካልኦት ከባብታትን ክህውኽ ይኽእል እዩ ኢሉሎም። እቲ ኣብ ሰሜን ኢትዮጵያ ኣብ ደቡብ ትግራይን ኤርትራን ዝካየድ ዘሎ ዝበሎ ሰፊሕ ናይ ሰራዊት ምውፋርን ስማዕ ዘሎ ናይ ቃላት ምልዋጥ ኩናትን ነቲ ዝመጽእ ዘሎ ሓደጋ ምልክት እዩ ክብል እዩ ኣጠንቂቑ ዘሎ። ኣብ ድሕሪ ክልቲአን ሃገራት ዝለፉ ሓይልታት ክህልው ስለ ዝኽእሉ ኣህጉራዊ ማሕበረሰብ እቲ ኩናት ከይውላዕ ዲፕሎማስያዊ ጻዕርታቱ ክሕይል ኤርትራ ኣብ ውሽጣዊ ጉዳይ ኢትዮጵያ ጣልቃ ከምእታው ክትቁጠብ ኢትዮጵያ ድማ ካብ ወተሃደራዊ ምትፍናን ክትቁጠብ እውን ፀዊዕ ኣሎም። ኣብ ማእኸል እዚ ግን ዩናይትድ ዓረብ ኤምሬት እቲ ኩናት ሕዚ ከይውላዕ ምናልባት እውን ግዜ ንምግዛእ እዩ ተባሂሉ ዝተጠርጠረ ንኢትዮጵያን ኤርትራን ክተተዓረቕ ከም ዝተሓተተት እዩ ዝግለጽ ዘሎ። ኣብ ኤምራት መገሻ ዝጸንሐ ኣብይ ኣሕመድ እቲ ጸቕጢ ፈጢሩ ዘሎ ጽምዶ ንምፍሻል ሓገዝ ኤምራት ከም ዝሓተተ እዩ ተገሊጹ ዘሎ። ምስ ኤርትራ ጉዳይ ካብ ልዚ ምድቃስ ንፋኖ ፈሊኻ ምውቃዕ ንመራሕቲ ትግራይ ድማ በቲ ዝተለመደ ሓድሕዳዊ ምንቋት ዓወት ምጉንጻፍ ዝብሎም ኣማራፅታት ብምሓዝ ግዜ ምሽማት ከም ዘድልን ክሳብ ትሉ መጥቃዕ ዝፍጸም ብሜላ ንጽምዶ ብምብታን ሓይሊ ክልቲኡ ኣካላት ክባኽን ምስራሕ ዘድልዩ ጥናት ይሰርሕ ከም ዘሎ እዩ ተገሊጹ ዘሎ። እንሆ ኣካል ናይዚ ድማ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ናይ ጀነራል ታደሰ ወረደ ስልጣን ክናውሕ ምውሳኑ መረጋገጽ ዝኸውን ሓበሬታ ከም ዝረኸበ እዩ ዛራ ሚድያ ብወግዒ ኣውፅዎ ዘሎ። ህወሓት ንጀነራል ታደሰ ወረደ ብካውንስል ክቆጻጸሮ ፈቲኑ እቲ ጀነራል ከም ዝነፀጎ ንኣውራምባ ታይምስ ሓዊስካ ዝተፈላለዩ ምንጭታት ከረጋግጹ ጸኒሖም እዮም። ኣነት ማለት ከጻሪ ሎማዓንቲ ከጻሪ ካብ ዝተፈላለዩ መንገድታት ናቱ እዩ ዝብል ኣሎ። ናቱ እዩ ናይ ወዲ ወረደ ቅዋም እዩ። ኣውራምባ እውን ዳዊት እውን ገሊጽዋ እየዋ እዚያ በዚ ሚድያ እዚ ክመሓለፍ ተደለየ ምክንያት በዚ ምክንያት እዩ በዚ ምክንያት ኢሉ ስለዚ ብግልፂ ብኮንፊደንስ ተዛሪብዋ ዳዊት ባይዘ ብኮንፊደንስ ምንም ይብለን። ስለዚ ናቱ ኣይኮነትን ኢሉ ናይ ምባል ሪባት ናይ ምግባር ሓላፍነት ናይ ወዲ ወረደ ይኸውን። ሶፋር ግን ስለ ስምዓቱ ገይረሎ ምንም ኣይገበረን። ካብኡ ብተወሳኺ ግን ካብ ዝተፈላለዩ ሰባት ዝረኸብናዮ ትክክል እዩ ዝብል ግን ኣሎ ረኺብና ኣለና ዋላ ካብ ትግራይ ዝኸብክዎ ሓበሬታ ኣሎ። ወዲ ወረደ ሓደገኛ መንገዲ ወዲ ወረደ ኣብ መኸተሎ ድዩ የለን ሓደ ሕቶ እዩ ናይ መጀመርያ ኣካል መኸተ ትግራይ ድዩ መኸተ ትግራይ ኣይኮነን ወሳኒ ህዝቢ ትግራይ ዘድልዮ ኣብ ሰዓት እዚ ኣካል መኸተ ድዩ ዝብል ዝኾነ ሰብ እዩ ብፍላይ ኣብ ስልጣን ዘሎ ሰብ። ሕወሓት ካብ ሲቪላትን ሰራዊትን ሰባት መልሚሉ ካውንስል ኣቂሙ ከም ዘሎ ዝፍለጥ እዩ። እቲ ካውንስል ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣካቢ፣ ጀነራል ታደሰ ወረደ ምክትል ኣካቢ፣ ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር፣ ኣማኒኤል አሰፋ፣ አብርሃም ተኸስተ፣ ጀነራል ኃይለ ስላሴ ግርማይ፣ ጀነራል ምግበይ ኃይለ፣ ጀነራል ዮሐንስ ወልደ ጊዮርጊስ፣ ጀነራል ፍስሐ ማንጅ ዝሓዝዎ ኮይኑ ንወዲ ወረደ ሕወሓት ዝሃበካ ስልጣን ሃባ ዝብሎ ዘሎ እዚ ቤት ምክሪ ምዃኑ እዩ ተገሊጹ ዘሎ። ኣብይ ኣሕመድ ግን ነዚ ከም ዕድል ክጥቀመሉ ከም ዝወጠነ ድማ ሓዱሽ ሓበሬታ ወፂሎ። ኣብይ ኣብ መንጎቲ ሓደ እዋን ለውጢ ናይ ግድን እዩ መናእሰይ ተረከቡና ለውጢ ብመናእሰይ ክምራሕ ኣለዎ ዝብል መደረ
أبوان مرحنة جيتاتشو ردا تزاريبو واتهدراون بوليتيكاون مرحنة تجراي كاب مجمعن تجراي نابز خفا حدقان كاموداق انحاليفو أبقالو زي ترخبا جنرال يوحنس ولد جورجس زحازو جلن جنرال تادس وردن كال متفنان مفتار نا جنرال تادس ورده سلطان كنوح قال كم زاتو ايو بوغن ابيزو زلو حبريتا زملكت زلوم انتخونه بوغن حوحات از تقبالنت كم زيبل ايو ستالين غبرسلاسي حدوي شوزوص او تداغاغا حبريتا ملكت زلوم كبراتن كبرانن اتوم سلطان كبلو مصاوت ابي احمد كونو فقادنياتات كوينم زلو نبارات مرحت تግራይ زاتو زلو كال حدغا من سيقر مواغا مخفالو كغنزبون ناي بعلو مفتحي كقمطن باندبت السنادا ايزارا ميديا بأندبت جنرال يوحنس ولد جورجس استعطوا قال كمون بأندبت لعلواي كادر حوحات غوديفايت لاهون حزو حدشت حبريتاتات كبهالو زصنحو قالاتن مصبعاتاتن كتكتاتلون عدمكم ጠቅላይ ሚኒስትሩ አብይ አህመድ ለወድ ወረደም ቃል ገብተውለታል ከትላንት የቀጠለ ነው ሰሞኑ በትግራይ በኩል አነጋጋሪ ሆኖ ወድ ወረደ እንደዚህ ያለ ማስጠንቀቂያ ሰጠ እንደዚህ ያለ የሚሉ የተለያዩ አጀንዳዎች ያው ሲፈበረኩ ነበር ይሄ ከጠቅላይ ሚኒስትሩ የተገባለት ቃል እንዳለ ዛሬ ከብልጽግና ምንጮቻችን ያገኘነው መረጃ አለ አይደለም ብሎ ማስተባበል ይችላል እሱ ካስተባበለ ያስተባበል እስካሁን አላስተባበለም በሙሉ እሱ ብሎታል የተባለው በሙሉ እስካሁን አላስተባበለም ያስተባበላል ተብሎም አይጠበቅም ፎልደር ኮርደን ብሎ ያስተባበላል ተብሎም አይጠበቅም ያገኘነው መረጃ እንደሆነ እንደሚያሳየው ከስልጣን በፈቃድ እንዳትወርድ ብሎታል ጠቅላይ ሚኒስትሩ የሰማነው ከስልጣን ህወሓት ከስልጣን አንድ አመት ስትጨርስ ወረድ ካለ ከስልጣን በፈቃድ እንዳትወርድ ህወሓትን ሳላማክር ዩኒላተራሊ የሹመት የሊራዘም ሹመት እንዲራዘም ቆይታ እንዲራዘም ደብዳቤ ጽፍልሃለሁ ዩኒላተራሊ ትክክለኛ ሳላማክር እኔ ብቻዬን አዲስ አበባ መጥቼ አዲስ አበባ ጠርቼ ሾምኩ ህወሓት ሳላስፈቅድ ነው አሁንም እኔ ስልጣን አራዝምልሃለሁ ዋን ማማካይ አይጠበቅብኝ ዩኒላተራሊ ደብዳቤ ስለሚጽፍልን ከስልጣን በፈቃድ እንዳትወርድ ብሎታል እንግዲህ በዚህ ሳምንት ብቻ ሁለት ጊዜ እንደደወለለት ምንጮቻችን ነግረውናል በዚህ ሳምንት ብቻ ጠቅላይ ሚኒስትሩ ለወድ ወረደ የደወለለት ሁለት ጊዜ ደውሎ እንዳናገረው ሰምተናል ይሄንንም ጭምር ይሄን ሐሳብ ገዝቶ ሊሆን ይችላል ሰሞኑ በማህበራዊ ሚዲያ ሲወጣ የሰነበተው ንግግሮች ከዚህ የመነጨ ነው የሚሉ መረጃ ወደ አዲስ አበባ አካባቢ አግኝተናል እና እንደ ሞራል ግንባታም አይዞ ከጎን ነኝ እንደማለትም አዋሪ አካባቢ ሴቶች አደባባይ የሚባል ከዚህ በፊት የምታውቁት ሴቶች አደባባይ የሚባል ጣይቱ አደባባይ ይባል ተብሎ አንዲት ዋሽንግተን ዲሲ ማን አለምፀሐይ አይነት ምን የምትባል ሐውልት አስገነባለሁ ብላ የኦህዴድ ካድሬዎች ከልደዋታል የምታውቁት ያ አደባባይ ሴቶች አደባባይ ነው የሚባለው እዛ አደባባይ ለቤተሰቡ ቤት እንደሰጠው ትላንት በዚህ ሚዲያ ላይ አጋርተናቸዋል ዛሬ ማረጋግጠናል በጣም ብዙ ማስረጃዎች አሉ እዛ ቤት ለቤተሰቡ እንደሰጠው የተለያዩ ምንጮቻችንን እየነገሩን ይገኛሉ እና ይሄ በቲፒኤልኤፍ በኩል ያው ወረደ የተባለ ነገር የለም ትላንት እንደነገርናችሁ እኔ መረጃ ያለኝ ሶፋር ጊዜው ገና ነው ኤፕሪል 8 ነው የሚቻለው አንድ አመት ኤፕሪል 8 ሲጨርስ ምን ይሆናል የሚባለው የቲፒኤልኤፍ ነው ወድ ወረደ ተጠሪነቱ ለቲፒኤልኤፍ የቲፒኤልኤፍ ሹመኛ ነው ቲፒኤልኤፍ ያስቀመጠው ስለዚህ አብይ አህመድ አዲስ አበባ ሆኖ ደብዳቤ ጽፍልሃል ቢለው ትርጉም የለውም ግን አብይ አህመድ ኢቭን ለአንድ ቀንም ቢሆን ፍሪክሽን የሆነ ዲቪዥን መከፋፈል መጥፎ ስሜት ይፈጥርልኛል ብሎ ያሰበው የሆነ ነገር ከማድረግ ወደ ኋላ እንደማይል ይሄ አንደኛው ማሳያ ነው እና ከመጀመሪያው ጀምሮ ይሄ የተናገረን ጠቅላይ ሚኒስትሩ ስልጣን በፈቃድ እንዳትለቅ አንድ አመት ስትጨርስ አራዝምልሃለሁ ብሎ እንደነገረው ከብልጽግና ምንጮቻችን መረጃው አድርሰውናል ኣብዚ ሕጂ ዘለና ደረጃ ፖለቲካና ተዘርግሎ ፖለቲካና ብሽግር ኣትሎ በረሓትና ብቁጥዑ ክመርሕና ይከኣሉ ሕብሪ ትግራዋይ ተዘርግሎ ኣብዚ ሕጂ ግዜ ትግራይ ለውጥ የለይ ኣብዚ ሕጂ ግዜ ዝመንእሰይ እዚ ለውጥ የለይ እዚ ለውጥ እዚ ዘይተበረዘ ማንም ዘይጎተቶ በትናይ መንእሰይ ናይ ባዕሉ አይዲዮሎጂ በትናይ መንእሰይ ናይ ባዕሉ ምሕሰቢ በትናይ ተመድረኽን ናይቲ ግዜን ዝምጥን ፖለቲካዊ ትንታነ ክኸውን ይኽእል ነው
أحادثنا بنهنا عدم زلوا كوانا زعبيو من أسنا محواينا زخونو نتقناي واقع خفيلهم نابدي يحبيهم لزمن سيدي الرحيم ما يوم ذا حجز الله كثير يحمق يسبق اتمدرخ زخون واقع خفيلهم حالفهم معي يجي زخون واقع خفيلهم نابدي أذوب حوا زم سوات اليوم عمامه موتي كحجزوا طرحهم زخون كحجزوا طرحهم زخونو التعمام كقبلوا زلوت من إسج تتمنى سيتعاقب تزوريجو زلو بوليتيكا هوليو ماميو فأريو كله عبد حلفة بعزنا للتعناقف عبد حلفة بزينا بزيهم بحماقا بطبقهم بتتقوتوا عبد حلفة مدرخ شتتت يولو قاليهم كوميشن بسلسل بنورو قاليهم مسلنا بولعي بنورو قاليهم بزرقو بنورو حجي أقدم من إساي كوينهم كردانا قرية والله من حلفة قاليهم بزباء بطبقهم حماقا تتقينهم حجي فعالة تنايم إساي عدل فقاطل والله من تنايم إساي عدل بحرور يولو كنا سوعلهم يقبنا كنت قضية أكاديمية الناس في السب كنت قبلهم أبنائي وعلى عدمي زدمي سب أبنائي كتسألوا تولدي خدمي عدمي في الهوية قضية أنا ما تشعر له أتمنى سي بعلي تلوت المرضى لوط ማለት ዝነበረ ምርካም ማለት እዩ ለውጥ ማለት አንጻር ዝነበረ ንግጣም አይፈም ዝነበረ ከመይ ተቀመሉ ዝውገድ ከመይ ተውግደው ከመይ ሓድሽ ጽቡቕ ነገር ነቲ መድረኽ ዝምጥን ነቲ ህዝቢ ዝጠቅም ነቲ መንእሰይ ዝጠቅም ዕላማን التحساسبان الكايدان كمي تقرص إذا كانت وجه كاي تقرص أبز خونة نايب علوم دليت حساب دول علو سب تقولتك أو حشكيرك أو تقولتك يكون سوري نايب عن خامن قدي وعن خامن السب كارثة ስለዚህ ለውጥና ፈያሐር ህዝብ ትግራይ ናብ ዘይኮነ እቲ ድሙቕ ሕብሩ ሕጂ ደብረ ረኺሉ ዘሎ ናብ ዝበለፀ ደማቕ ሕብሪ ዝቕይረሉ ለውጥ ጥራሕ እዩ ዘሎ ካብ ኩሉ ላዕሊ ግን ኣኼባ ረጊፅካ ምክንያት ዝበሃል ወዲ ወረዳ ኣኼባ ረጊፁ ከይዱ أخيرا رجل طيب بايدوي أخيرا مرجع ودورة وتلاقي تصور له مصاري كتير ولا حاجات كتير على الصور ناي سامورا أخيرا بس رجل كتير دكتور دكتور أي حاجة من هذا يستخدمونه سامورا أي أبيت أخيرا ناي سامورا رجل كتير تزيري هو هذا هو رجل كتير لما أنا فاهم أبغى حلفة زي رجل كتير ناي تم تشعت اليوم يلا أخيرا رجل كتير هاي مالك يزوي والعريها ناي تلاقي يقول ده حس كذي كاس على حسب يسمع ما خمس على حسب غادي كاتوصل ساعات ويب تلاقي زعما دائما ورثه كل سوق لما بس خور مكرم بقى سانكشن تغير زي او بدي فقط بعد تكتب له تبع ساعات له تبع فقط ذات اذا بريزيدنت لازم جارانتي بقى صح رئيس الوزراء جارانتي هو ايضا نادي اخيرا نايت شعب سبعه زلوه نايت استراتيجيك مرحنا زلوه استراتيجيك مرحنا استحبت مالتي العرف صراحه بس عم تبي لي مالتي زي كل توصى ساعه نايت تقراي ما خد حاجه بعد بيجم هذا صراحه تبي لي زلوه استوى ده عبيت قداي وصلنا رجيت خير بعد هتقبل بريزيدنت من هتمر بريزيدنت
نتريف ورقيس كان تخيلك توكلك تفعل ورقيس كان تخيلك نمن نايمن توكله هيك أبتدأ قوة هذا وصلنا نفسي إذا هذا ولا فاي إذا مثلا مفرس سيارة حكينا مفرس سيارة فرسي عادي أنا تجوز بيوه من واقع ولا هذه ودورة كاي عورة واقع ولا تلك قبله عملت يود أفري فرانكلين معك يصير يود أبي حمد يبدأ بيزنسه أجوها يجي لاترال يمكن اللي زي اللي بقول بعد شو مركا كان أصلا كأجيل يبدأ دويله نجيل ويجي سمي لو ما عنده حاجة تبصي بني كمان يبدأ الناس حب يسأل نبر يبدأ بيزنس أجوها كمان هيت خير على هيت كيت بعد هذا زانجر له ودي له هو يأخذ من هيت له هنا إذا أنت مثلا أبي حمد حنت معك تقول تراي قوسي تأتو كلونا تأتو يقول عدة ترايو لسه تكمل عايزين شنتين ودي ولا لا إذا أنا مقارنة ما دوني أجوها قبل الكذا ولا بس يا أبي حمد يبدأ بالتراي إذا هاتين أبي أسا من برتوي لا نعم إذا وين أول إذا من بدار شو ما أنت معك دي ماذا مسودة فتا بتوي وكان فدرال من بس تقول أنا قريلا مثلا أبي نتكلم زجاجة بريتولا زبحال من ميلا سوشيال تعرف وقت سوي زلوا جب عيون من قدي برا نوع على بيزنسه إنترنت تبتلها لا خلتين يلا إنترنت تلفون تعيش مدرحين يلا بانك يلا مدات يلا دموز يلا بيروان تراي كم سبب الناس هذا أكثر كان يهاو فريز قبل الله ينزل يلا ودرجات المنزح ناس من أودي يلا من دورنا جاي ودورنا تحت برمو فريز أو تكايو أو ساعة بردني سلطة اليوم ده مفرسود أي ترتب اتفاق طموحنا أي ترتب فينا بتخيل من الترتر نام ده نحتاج كل أبي بعد وزارة واي سلامنا عندي ون نقدر كندال لنا على أتنا يا عم بعد تزارة واقو السومالي ماكسيمم السعر سلام يلك عاوزي مدرسة مستنو بعد المايكرا كتلو مدرسة نايتقرأ ما خاطر أقول حدا يمسك ما خاطر أقول حدا بالحريت كن تنقل يعني أنا أقول شيء هذا دك يسوع تنقل حاسب سب دك يسوع حاسب زغل أكثر تقول حساب حاسب زغل ودور هذا حاجة الواتر تقول حلو مدار وين قلب هاي مدار نايت بتنقل ما نيجي قلنا تنقل زي نرى حتى الفوري تنقل نعبي طويها نعبي هيك أشجعها فنقرأ إنترست نقرأ ربحة ثم على اللي تتفاوض بقى أول تقرأ نقرأ هنقرأ فتوى نقرأ فتوى هاك أو زي نقرأ تتفاوض فن وجو عد تقرأ عد جرالات يا فلان عد جرالات نفكر في زلوا عد كنا نلاقي عد جرالات تقرأ نحن سمعتي يسمعها جزء القرآن ودفع international community هو بحمل كير إنما international community كمزي غيره في ترى معنا في سوق تجربة مقاربة كذا تتعرف أو بقى يسير بس أنت قبل يورد خور تعجل حدا في الشارع كوفيلي وكان في ناس حفظ ذكر إتي وانا نايم حتى تراي ذكرها كاو أرمي حسب وعنا ذي أرمي عزاز خوين نتشابه بقروز تخلصا أيوة أرمي عزاز خوين إقل بدنا نسخب على خانة غبا أرمى أساس إقل زبان زنّم ديو جنكول ديو غريبو ديو إقل سي أدي شابا يملا لسيو أدي شابا قد اللو مسلسلنا بفونا قد اللو يقا حدا ني أرمى أساس تدار حدا يقل كل وراس بينو سرح السرح قلت من الناس نتقن بأغواوز تردد مواز أول خمس لعنة حسن زبل أرمى أساس يقول إمناتنا أبزي أرمى أساس كفرق الحوض كيف دوكي تخطب زبل حدا جزء ودوردن حدا مساج قبل حدا خمس قبل حدا خطب حدا خفافل زي سمع لنا افتنا على هاي بايدو افتنا على تاني يعيشوا من قال يوم بزرع عيشوا دو أفكار ودوّنوا أمباسادر قال كورفوك قولهم تلو ما نمسون كم قال ما نمسون بقوم غير بعض شو قال كورك كاترايو يلا أمو زي حقاو كونسل ده زي كابنية ده زي خبز زي كبرية بعد يلو بعد سب هذا لنا عارف كاتي أم صحة حدا تجمل تزيد عقيرك ناي ودو على contribution تعيش ودن تعيش contribution كعيد نيرو كونسل عندنا نقول كونسل كم جاكاس ما خدت له قدرة توليها يسرع تلاقي يركب يسرح له يسرح واحد يسرح له واحد مع الدولة من جل مش مثل يجاي
ኣብ መኸተ ትግራይ ዋና ባክቦን ናይ ትግራይ መኸተ ባክቦን ዝነበረ ተፋድረ ሕዚ ግን ዕንገይታቸው ኣነ ኮንኩን ማለት ተርሜ የወዲአና ኣለኹውን ድሓር ንከደ ኢና ግን እግረ መንገዲ ዝፈልፀለ ተርሜ የወዲአና ኣለኹ በቲ ስምምዕ መሰረት ናይ ሓላፍነት መስለና ኣለኹውን ሓይለ ክፈፅል እየ ዝብል ትርጉም እዩ ክትወድ ትኽእል ማለት ካብኡ ኣብዚ ንዝውሰድ ስጉምቲ ንዝፍጠር ትራጀዲ ያው ከምቲ ትፈልጦ ትራጀዲ ማለት መሕዘነ ታሪክ ዘለዎ ተግባር መሕዘን ውፅኢት ዘለዎ ተግባር ብተዋስኦ እንተመፂኻ ከዓ ብመሕዘናይ ታሪክ ይውዳእ ማለት ስለዚ እዚ ንዝፍጠር ባዕሉ እቲ ካውንስል ዘጣየሸ ጉጅለ ገለና ላይ ይፍፅም ማለት ግዜ ነጥፋና ቃላታት ተጠቐምና ሃይነብር ኢለ እዚኦም ኩሎም ተደሚሮም ከዓ ንወዲ ወረደ ከም ዝተዛረቦ ስለዚ ማለት ንጀነራል ነቲ ካውንስል ከምቲ ዝፈልጦ ልዕሊ እቲ ካውንስል ከዓ እቲ ናይ መኸተ ስትራቴጂክ ኮሚቴ ዝበሃል ኣሎ ስትራቴጂክ ኮሚቴ ዝበሃል ኣሎ ንሱ ናቱ ኣካባቢ ወዲ ወረደ እዩ ማኖ ፕሬዚደንት ናይ ሕወሓት ኣቦ እምበር ዶክተር ደብረፅዮን ገብረሚካኤል እዩ ዝእክቦ እቲ ቦታ ንሕወሓት እዩ ተዋሂቡ ሕወሓት መኸተ ይመርሕ ስለ ዘሎ ንፕሪቶርያ ዝፈረመ ስለ ዝኾነ 51 ግዜያዊ ሕዳር ዘጣየሸ ካብ ዞባ ንታሕቲ ከዓ 100% መንግስቲ ዘጣየሸ ስለ ዝኾነ ሕወሓት ይመርሐና ገዛ ወዱ ስለ ዝኾነ ተዋሂቡ ካብ ሕወሓት ኣቦ እምበር እዩ ዘቕርብ ምክትል ኣቦ እምበር እውን ኣቕሪቡ ምክትል ኣቦ እምበር እኳ ንመንግስቲ ወኪል ይቐሪቡ ዝረዝሮ ካብ ሕወሓት 3 ካብቲ ሰራዊት 3 ካብ ግዜያዊ ሕዳር እውን 3 ጠቕላላ 9 ኣብኡ በዓሉ ምክትል ኣካባቢ እዩ ናይ ዶክተር ደብረፅዮን ኣካባቢ ምክትል ከዓ እቲ መንግስቲ ይገበር ስለተባሃለ ወዲ ወረደ ኣካባቢ ማለት ስለዚ ኣቦ እምበር ናይ ሕወሓት ዶክተር ደብረፅዮን እውን ነጊሩ እየ ግን እዩ ዝብል ንኩሉ ኣብቲ ሚድያ ከዓ ነጊሩ እየ ኢሉኒ ይብል እሞ ድሓር እዙይ ከዓ ንህዝቢ ክበፅሕ ስለ ዝግብኦ ንህዝቢ በዚ ሚድያ እዚ ይሕለፍ ተባሂልና በዝተነገረኒ መሰረት ብፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ዝተነገረኒ መሰረት እየ ዝሕልፎ ዘሎ ወይ እዚ ትሕዝቶ ድምፅ ኣብዚ እግረ መንገድና ፕሩፍ ጌርና ክንከድ ዝግበአና ኢሉ ወዲኡ ኮይኑ እንታይ ማእኸል ጌርና ኢና ንዛረብ ኣለና ዝብል ሕጋዊ ፍልጦ ዘለዎ ከም ሚድያ ዝተመዝገበ ኣብ ፌደራል መንግስቲ ዝነብር ፌደራል መንግስቲ ማለት ነቲ ጊዜያዊ ምምሕዳር ዘጣየሸ ኣካል ማለት እዩ ሕጋዊ ፈቃድ ዘለዎ ናይ ሚድያ ስሩዕ ንግዲ ፈቃድ ወፂኡ ዝሰርሕ ትካል ናይ ጊዜያዊ ምምሕዳር እዚ መንግስቲ እዚ ዝኽልል እዚ ነጊሩኒ ኢሉ ሕሊፍዎ ኣብዚ ናይ ትግራይ ኣጀንዳ ከዓ እዩ ሕሊፉ እዚ ጉዳይ እዚ ብቢሮ ኮሚኒኬሽን ይኹን ብወሃቢ ቃልቲ ፕሬዚደንት ኦፊስ ይኹን ወይ ከዓ ብቤት ፅሕፈት ፕሬዚደንት ይኹን ብባዕሎም በቶም ፕሬዚደንት ይኹን እዙይ ናተይ ቃል ኣይኮነን ኢሎም መስተባበል እስካዓ ዘይሃብሉ መእረምታት እስካዓ ዘይሃብሉ እዚኡ ግምት ንዕቱ ካልኣይ እቲ ሚድያ እዚ ሕሊፉ ዘሎ ሚድያ ይኹን ናይቲ ሚድያ በዓል ዋና ኣብ ኣዲስ ኣበባ ይኹን ኣብ ደጀን ቢሮ ከም ትካል ናይቲ ጊዜያዊ ምምሕዳር ፕሬዚደንት ቤት ፅሕፈት ከም ውልቀ ከዓ ናይ ሌተና ጀነራል ታደሰ ወረደ ናይ ቀረባ ሰብ ዝበሃል ካልኦት ሚድያታት ዘይረኸቦ ዕድል ብተደጋጋሚ ናብ ፕሬዚደንት ኦፊስ ከይዱ ቃለ መጠይቕ ዝወሰደ ብተደጋጋሚ እውን ብዛዕባ ፕሬዚደንት ታደሰ ወረደን ስርሖምን ኣመልኪቱ ከም ኣማኻሪ ከም ሓጋዚ ከም ቃል ኣቀባይ ከም ውሽጢ ፈላጢ ኮይኑ ዘቕርብ ብተግባር እውን ካብቲ ቢሮ ንሱ ዘይፍለ ብውልቆም ከዓ ካብ ውልቀ ካብቶም ፕሬዚደንት ዘይፍለ ሰብ እዩ እዚ ጥራሕ እንተይኮነ ቅድሚ ሕዚ 3 ግዜ ተሰርሑ 4 ግዜ ኣብ ተሰርሑ ሚድያታት ትግራይ ዝምልከት ሰራዊት ትግራይ 2 ግዜ ናይ ገለገለ ኣህርታት ሰራዊት ትግራይ 2 ግዜ ኣድማ 3 ግዜ ይኹን ኣድማ ወፂኦም ነይሮም ከም ትፈልጡ 3 ግዜ በዚ ሚድያ እዚ ዝሓለፈ ናይ ሕወሓት ኣመራርሓን ናይ ሰራዊት ኣመራርሓን ብሓባር ብዝሸረብዎ ሸርሒ ንጀነራል ታደሰ ወረደ ካብ ሓላፍነቶም ንምውራድ ዝግበር ዘሎ እዩ ዝብል 3 ግዜ ቀሪቡና እዚ እውን መእረምታ ክወሃቦ ኣይረአየና ንሱ ጥራሕ ኣይኮነን ኣብዚ ዝሓለፉ 2-3 መዓልቲ ናይ ምዕራብ ግንባር ኣዛዚ ጀነራል ምግበይ ሃይለ ኣብ ዝሃቦ መግለፂ እውን ንወዲ ወረደ ውሪድካ ካሊእ ሰብ ንምሻም ዝግበር ዘሎ ምድላው እዩ ዝብል በዚ ሚድያ እዚ ክሓልፍ ርኢና ንሱ ጥራሕ ኣይኮነን ሕሉፍ ዝሓለፈ ዓመታት እንተሪኢኻ ኮይንካ ኣብ ወዲ ወረደ ነድህብ ኣብ ሚድያ ናይ ሚድያ ክሪቲክስ ኣይኮንና ነና እዚ ፎከስ ንግበር
أمونيو أنا عاوزي نوصله أمونيو content the content is right عاوزي لنا the content بأورام بعض حرفة نايب قوة سحتات يقولون أنا بالتفر على من قدوم أنا قاعد يسألنا قوة متفكر يوصل زي تقوم أنت أيوة زين هاي زلنا زين أو فوكس زين كده بزخانة هو ترى دي كان دي مالت روحان غون تايلم كمملت من قد حزم كل مطن فلت عندنا مشودي بزخانة ودي ترجم من تاي مالت يزبط الرأي ترجمه تجزيهم حدار عسران قلنا معلتين قرية وزنه كنت تفلتون خلت عمتي يزبط أواج بحركة خالي أواج كما حيشيو عمد هذا عمس كهذا عمد فرقاني برمو بتقولنا قط أبغى أخلط عمد كنا حيخ إلي قلت عمد وانت غيره أيقونن دكنا أواجه محيشم يوم أنا ويحمو ما تودينا يمجرشة لا يمجرشة بتاع سلسلة تجزية ودا علمه تجزية مستودة نعيزور الحيلي انت اللي خوينه كورد لو يكونكن ورد زلنا أكاد تلي رعا تراجدي ويك عزخونة طفعت سكعد مصر هو قاية أنا أترغب نحن عمل ستوهاوني سلطان بعلينا سلطان قزيك أنه وحيه حقنا خبر نزمت أكال كعا فكالا خليه أوزي نزتف إيوات كعا حلفنت أنا وصدني قلت تقري نعمل كان أي حيث ما خطر زدانه وودانه كونسل الكونسل مالت على كوميتيون ناي سراويت كعك كاب أرم مرة حنا عقب زلوا ناي جنبارون جنبار كوميتي زبال ناي ما خلاي ناي سراويت وانا بيت فتوي كعب خلاي كمان دنولا وتدرا كمان زبال كعب ناتو مانجمنت زبال اللو زياتهم لحد حد قصري قال ما سلوي يدي ناي زود داوزي عايز ملكته يكونن أنا أيدو كفون أيكو بولن حقوق يوم فكلني السرعة حيكونن لا تقاوم فوق المسئية سلام خاودة جيبون ناوزي أي كذن بس نص تقايم هو الدنيا نتم استراتيجيك مع هذا بعد تشعرت نصوص أي كبر دي بالظلم نصوص تقايم هو الدنيا أنا أنت زي ما ريحي نص مقتل لي حكي مقتل دولة إن بومبر ودور هذا مقتل لي أنا بومبر ده بس أيضا اليوم دول هو مجمري زوجنا أيضا أي كبر دي ولا نفس كم تكال نحو حتى أكابي لمن قصة مقتل أكابي تراود كعاء أمال تقلي صح واحد بومبرو أكاون حركوين وتود أبومبر أكاون يخون من قصة مقتل أكاون تقولين قاع زي محدار بريزيدنت مقتل أكاون يخون ياو يفلق سلة قناة زميدي عزيزين من العالم سلة زكاة الويل إنها مبرهر هذا أصلا لهم مجمريا يفلق إيو من قصة قوون اللوزل وتحقق التغيير مع عتاتون غلي تاي كأيو تاي نغاس عليك كما يخص لها بزيب المشتين عكاريكو نبولو لمو هاي قبر بزيب ترح هاي اختبار زلو ويكالا تاي كان مانا مصطفى بزيب الرأي اتحادة بورر زولة ننتهان ديو أحبي لقاقين كازو قلت قيان عسران قلت معالتس قلو رد قلت أيو كوير الإنسان بحر عسران قلت عن معالتسي وفي فرتاري فرس اندي زلو تقرأي انت ايها كون زولي ودورة لخط تحت سوى زنورة زهزو اليوم يديدي خطف عني بعد اليوم يديدي خطف عني تون كاونسل اكبر زولم زلوكو تم تمال لنا مرحي كاو سساشن منطقة كاو تقادر الجميل يكون حدونا وزا مفتقوان نمرحب زي أزو صحو نتاتمو نمرحو زي أزو صحو زنب قجي قداي حلف ان التلاوات ويتقايرو بطاطا عرما أزيستك مش عرما ما أزيستي كاسي حفرة مالتي من حجي تقلعي كمكت صح أتم كنت مسوات وخفلو وصح أتم كنت سراوي تحجبنا وقلت أطفحنا سلام تخوينون من سراوي زي هاني فمتخاناتي لهم مس قلتهم مش يكون سراوت بدي يصف بمكره يصف عريق يولم طمي يولم يحتم
حنقول ملس حزام تخرج عمل حزام يسألوا بخلت متر زوج كذلوا نورو من حدارة من قريبهم فقد ورخا دقشم زنيو فقد ورخا تكذا فقد ورخا ناي شافات رايا دقشم زنيو أما أخذ ورخا نفاس قرن زوج كذلوا مكرا زوري يدلوكو نم زياتهم ترى مزيء ما يكتمل معنا بس وقت كم تدورت أن تفتلن عينك كريه ما يدل معنا مش جنبار عزستي مش كور مش وتما وتدرى وكمان بحالي يكمل معنا مش ودورة كم ودورة مش شو خايل على سكرين تخاطر رايح بيت مخرج وندا فريش بيت فردون القاطرة بيت مخرج له بيت فتعمتون القاطرة بيت مخرج له باجت كندي كم صدقة يفلتت إذا كاوس بهذا خيط ودوا حصر حتوا هالكم كم خدت بريدنت يتصلح خم بريدنت يتصلح القطاعكم يتصلح نسخاتكم انبتوا نسخات حقوق تحتوا لذن أخذكم أرمنا جمجمن يوعد زمن تقالوا تقينوا أرهدوا صار علام أنت سلفة مرحنا تهدك عن مرحنا عرمنا نقص نزوعد أتقرأكم قلوات علم كويس ثلاثي لحرهي زوجي الكذب بخالي بحالا مستقلنا لا يمخت عقمتها بعينهم كريه ما يدل معنا شو كان كرات تقرأ مرحة من دعك مرح من دعم مدى كتب كم من دعم مدى كتب كم من دعك ممكن كرات ممكن الشوك حقو حق ما يفوق نحن حق وطن كرات عندنا من دعم هلا فين كتب نيجي نهي دعك مرح لا يمخت عقمتها تأكل من ذلك لا يمخت عقمتها تيوتنا استالي لا يمخت عقمتها تتوتينه أنا رأسه كين كلا ورا رأسه كين كلا الهدوء دعمي كوين كحطر حلو تفهم بيزلنا زين اليوم عم حدا جاي ما تفتكرنا عارفنا لما كنا خلينا نجورا نفتح تراجيدي على فنة تقولي اللي وصل يقول ما تشم وتم يوصل لو تبحال لو تراجيدي خصوصا ولا مش بحال بلا تم كونسل كعار على حمسة عليكم إنت أرما أزستم عندي إذا الله تقدر مرة رحني سلذي زيهم تخوينهم تم ما بقى سخون زلوا زيهم تخوينهم تم بسقعة الرأي زلوا ما شو دورة عجوا تحيزوا زياتهم فواقع يكون وين زيهم ككلا خلي يكون سلذي إذا خوي إذا نخبص أبي بحال زلوا مثراوت إثيوبيا حسكا أي مال في إثيوبيا unfortunately هذا تقرأ يزدانه ذا اللحظة كان سمع إن تحتنا هستقرأ كتفل المسح حيلي سلازي temperature نمعكان مقاط نمعكان استنتاي يولو لأنه هو دخون انت ساقي أمس يبدل اللخون يولو فتح دخون يبدل تقولوا لقامات تقولوا من مثل عجم يرد نوري تقولينو زيو أيخون إنه جاي تشوفون يكون لنا مكان حزي نفيس مكان حزي بدي حتى قالي مكان حزي ده مكان ترعيش أف مدانا قرن عشوا الزمن ونا يكون بدي حريت نكافي نايكن تلا بيت فتمو هم بقنا يتدبري ناولكم مش هتشتروا هو زنوركم بعونا يكون هذا من سيترديوه هذا ترديوه مع أنت عشير الشيء طبيلنا حالواته لو نتلمو حس قادس ور أيور من ورا الوضع كم درس temperature يكون مقاط يكون يتخيل يقول نفس قلنا تأملوا خين كعدم بزيام تدار منه حنت خوين يقول نهي تقرأ أخاف مرح نتقرأ أخاف مرح تقرأ زي تقبله ندارس فلكنا باجي فلكنا تقرأ عاد إذا تفضل مسرح عاد تقولنا تقرأ مرحية فقبر اللوز ولا قل استراتيجي ما أخذ بحال تشعك إنكم يتشكوا أخاف طوعا أشكوا أخاف طوعا أزي قوان كاجي قوان كاي كونن قوامه يكونن تلك تقرأ أوج قوامه إن تلك ها نترح سرعتنا الله نحن سرعة تقرأ كمرح دليل تقول نحن مسحوا حق بين سرعة دليل تقول نحن نهست تقرأ كمرح دليل تقول خينو زي عد مسوعتنا عد قال سنيو أول كسات استمسرت هوتي كاب قلدو فوق اللهم يجوز سلام حبيبي تحر عسران قال المعلت انت اي كبر تقول خدان اللوت ناي مخد حي تقول كاي اي ادا قال لي كرقم قبل له سلازي
عفران قال المعطي من كورد يلو عسران قال المعطي كنت يكون بأوره هذي دحرو عرو كرتاريا يودع الله كتبنا وحنتو كين كاك انت هتركز خطلوا تقدر تدفع عندك ندارس وقارت الله من حين وقارت الله باجس وقارت الله كل نجار دوسا خوين الله تقدر يقوم أتي الله وتروح ما كتبت أتي الله ترى هذو على كرتاريا من نوح ماله إذا تقدر أو عم قربادتي خان مقبار جزية موسى على جنيزة أطرا خيط السؤول وزوانو وزح عمل كفصل نطولة جزية راح يدلك الحين مع التنوار حنك عم تقنع طعمي تكمل ندلني ونات باجس يقول هذي ندار يقول هذي ترانسبورت يقول هذي محاورون قطعون سرعة تقلع تتوزن هذي ما ترشح لا أجروز مرحم يوتاني متفقني زياد قوم ذلا مال زي أخي مكت عايزه كويس يسبي كم زلا أجندة دوها ذلا أنا أجندة دي قبل تقرأ بيت صحفت مت أجندة إلى إذا بس نزول لا بيت صحفت كنا يكاد برجله أجندة إلى إذا أمر وزي بهراو تقلمتي زي بهراو خدعتي أنا خد بالجبني إنكان بحق من قسم إن كان حلف نظام تقايسه إنكان كم دي زول هذو خاوداس تنز تفضل الهزوس أو سلام نورهوانون كم زول نوري سياحي زمان بزهزوزي 10 عملنا عزارة مزراوي بزهزوزي مقلادي تايز بهدره سيابي معت دقة تصاوتي لو دوره ده بمعت هزو تقرأ مصاوتي متون زي يدنقصو هزو من ناس تنون زي يدنقصو 10 مليون هزو 10 مليون هزو 5 مليون هزو كنت حنت ونبر مرأي تسعينو رقصت ونبر دحرت ونبر ذا اللي روحايو اتخالي قل أنتو زول كان يفلتي والدول ترى أنت يكونس وبده خي كبر عطوا حتى آخر ترى من قصر حتى قريب الرجال تخون وسخون كره حتى قريب الرجال كم تكال على فرتاري خناح نبدأ يخون تخون وسخون قرر خبها بعد درا ويكعكير تكرر خبها إلى مسرح هذا ولا أجمع تقرأين من نوح زلون كمن ناي سلطان صامن بهزبي حلوات لويطو تاون برو طرحت لنا وحنا تاون برو وحست خونلان اسي اطرح دبر قمس انا يخال وي قاعد حرق جلس انا يخال عيلون كالكوليت غير قطر نيتورك فطيرو يسچو ليت نيتورك فطيرو يسچو بكاليست ناي نيتورك نجيلن زخون أوزو وانزي هزونا قفاسك حلفنك يهدم أنا زي كلون يبهال إنكوان تقرأيس كان يكون علم سستن كابزا مصاوي زي أزواج أنا سوام تقول لي يبهال نمبر أو ستادي ورقتس حقوس علي ستادي توريوس تقرأ من قدوان حس تقرأ يولا وش ستادي ورق اللي يبهال خمسي زول بعمل نايت الماس توان نايت كده حتوان نايت الماس توان هذا معلتي رزق ساقريو كده حنيو من قص كله أيو محتاج ما يقال تليهم بيوت تدي اللي هون بتعرف تطلع ودق فوق حد يمين أنا تلذي لكن تسمى الناس تسمى تكونس بأوره وعلى فرتار أنت ترى حول الموت خليه تتجاوروا الموت يدخل ده لذي حنت تنو نفسه مكيتو لو نتحراوتي طبعا قال هو من الناس ترى أنت أمرته ويكع النار يا خان موت مصباحية يكع أجر خط أمير كمان اتفقت مصباحية تلذي يحلون الوقت كان يسمعوا ويخونين لا ويكعب يسمعوا صار حد حارة هذه كون ويخونين لا نحسب نحن هنقول مثلا إذا ميديا زي أيه نمط تطول كاي يصبر نوري تسرحوا قفعي تسرحوا سلتة هزي لكم سلتة جيران مدحانيتنا نتفق ذا هزي لكم لا نفسكم تملصوا إنا خلوا لندل